آئی جاؤ، اج تساں چیک کرانے آں جی کشمیری کبڈی۔ اے ہے، موقع تکڑا سی یار۔ اے ہے ہے ہے۔ اے ہے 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 ہے۔ تھپا پیا جی اگلے سو تکیا، بڑا ڈاڈا پیا، اس نا دماغ ہی پھری گیا۔ میں تو آخیا گیا نے۔ اے۔ ہائے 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 ہائے۔ اے جی ٹیماں آئیاں، او لوکل سطح پر آئیاں، اپنی ڈڈیال نی ٹیم ہے، دوسری سہنسے آئیاں۔ ہتھ لگ گیا جی۔ اے ہے ہے۔ ہن نہیں لبڑا یار، ہن گیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں جی ڈڈیال شہر وچ۔ اج تساں چیک کراساں جی، بیسکلی ایک کھیل ہوسی ہے۔ اے کھیل جیڑا ہے بڑا ہی شغل میلے آلا ہے، تساں اج نی ویڈیو اگنور نہیں کرنی ہے، پوری پوری تکنی ہے جی۔ اج شغل میلہ تساں تکسو جی، کسے اتھے تھپے پینے کول کسے۔ ظاہر ہے جی کبڈی نا میچ ہے، تاں اج کل پھر تساں پتہ ہے یارو کانوں تھپے شپے پینے، پھر ہی شغل میلہ ہونا۔ اج کل کوڈی اسے طرح ہی ہونی ہے۔ تے کوڈی جیسا کہ تساں پتہ ہی ہے کہ ساڑی اے ثقافتی کھیل ہے، تے اسی تساں فل انجوائے کرنا جی۔ اج نی ویڈیو تساں بالکل ہی اگنور نہیں کرنی ہے، تے اج تساں کی فل موج مستی لبسی۔ آئی جاؤ، اج تساں چیک کرانے آں جی کشمیری کبڈی۔ میدان چ پہنچی آئے آں، تساں تکی سکنے ہو جی، تماشائی وی آئی گئے تے کھلاڑی وی آئی گئے، تے اے پاپے جائی رہے میچ واسطے۔ تے تساں کی ہن اگے دسنے آں جی کبڈی نا شغل۔ اے دلاور، دلاور۔ اے ہے ہے۔ اے ہے، پاس نا۔ اے کھل۔ کھل کے پاس۔ اے ہے۔ اس نا وزن سی زیادہ ہے۔ پائی ہے نا ہن۔ پا کے نس ہی پیا ہے تے۔ آہا، اے ہے ہے۔ دھوڑ ہی دھوڑ ہو گئی ہے جی، واپس ہی ہوئی گیا جی۔ آ گیا واپس۔ او جانا نے جی۔ آنا دوبارہ شروع کرو۔ نس پیا جی نویں سرے سے۔ جپھا لگ گیا جی۔ آ لو جی۔ اے کیا ہویا جی؟ اے۔ ہائے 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 ہائے۔ منہ مارنا، ہتھاں پر مارنا پیسہ تے۔ اے۔ تھپا پیا جی، اگلے سو تکیا، بڑا ڈاڈا پیا، اس نا دماغ ہی پھری گیا۔ میں تو آخیا گیا نے۔ ایسا بجھ کے نا انجوائے کری رہے جی کبڈی۔ اے دے دنا دن تھپے پئی رہے جی، بارش ہوئی رہی ہے تھپیاں نی۔ ویسے موسم ہی اپرو بنتا ہے بارشاں نا۔ اے ہن بارش پتہ نہیں کہ لے سی، پر کہ تھپیاں نی بارش تک ہے، کسا تھپے پئی رہے کول کسا۔ اے موقع تکڑا سی یار۔ اے ہے ہے ہے۔ ہاں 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 ہاں۔ اے وڈی پاس نا۔ واہ جی واہ۔ ہتھ لگ گیا۔ آہا۔ کوئی آواز نہیں آئی رہی۔ ہن آواز آیا۔ اے ہے ہے۔ ہائے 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 ہائے۔ یا ماسرا۔ اے ہے ہے ہے۔ آہا ہا ہا۔ سوہنی ہو گئی جی، سوہنی ہو گئی جی۔ ہائے ہائے ہائے۔ کہانی ہن باہیں نہیں پھرنیاں پیاں، تھک گیا جنا۔ ہائے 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 ہائے۔ اے کیا ہویا جی؟ آہا۔ اے ہے ہے۔ آہا۔ آہا۔ اے ہے۔ اے ہے ہے۔ بس، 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 بس۔ سفری مغل والے شاہ میر جموں۔ لگ گیا جی ہاتھ۔ اے ہے ہے ہے۔ اے ہے ہے ہے۔ تساں کبڈی تے چیک کری رہے یا نکا تساں تکو ہے جی، کبڈی تکی تے کلفیاں وی نال کھانا پیا۔ واہ واہ جی، کیا حال ہے؟ ٹھیک۔ تے سردی زیادہ سی، گرمی زیادہ سی؟ سردی۔ سردی زیادہ آ۔ ہن تے کلفی کھائی سردی لگنی ہوسی، تے ویسے گرمی زیادہ سی۔ کوڈی تکی نے؟ چنگی لگی؟ ہاں، تے تساں وی بارہ بس ہن گھر جی کسے نال، دوستاں کسے نال، ہاں؟ نہ بنے؟ ہاں ہاں، اپنا کوئی اپنے تکے نہ کدے نہ اٹھا، اج ہوئی جائے کبڈی، کیونکہ رٹے چ کافی جیہڑیاں ٹیماں بنی گئیاں۔ تساں وی اپنی ہن ٹیم بناؤ، چھوٹو گینگ۔ ہاں، زیادہ سردی تے نہیں لگی دی؟ جے تے کمبل پلیٹو گھر، اے نہ تھر کمبل تھر تھر تھر، کسا تھر تھر بندہ کسا کمبل ہونا، کمبل والا۔ میں پا لیا نا، کھلاڑیاں میں سمجھ نہیں آونی۔ اے ہے ہے۔ بڑی تیزی ہے جی، بجلی وال۔ واہ جی واہ۔ تکو ہے ہونا کیا؟ بس ہن گیا آیا، ہن کیا دوڑنا ہے؟ نس گیا جی۔ آہا۔ اے ہتھ لگ گیا جی۔ اے ہے ہے۔ لتاں تو بڑیاں لمیاں ہیاں سر۔ اے ہن تکو ہے کیا ہونا ہے۔ اے ہے ہے۔ اگے بھی بڑا تیز ہے۔ اے ہائے ہائے۔ پئی ہے صحیح۔ پوڑے آسنا۔ اے۔ اے۔ آ، ہتھ لگ گیا جی۔ اے ہے ہے۔ ہن نہیں لبڑا ذرا۔ ہن گیا۔ اے ہے ہے۔ اے ہتھ لگ گیا جی۔ ایسا ہتھ لگ جانا۔ اے ہے ہے ہے۔ ہن نس موقع ہی ہے۔ نس، نس، نس۔ آہا ہا، کراس کر گیا جی۔ جی مہاڑے دوستو، تساں کبڈی چیک کری رہے ہوسو جی، یہ کبڈی چیک کری تساں کی اس طرح مزہ نہ آئی رہیا ہوسی کہ مزہ تھوڑا آئی رہیا ہوسی، پر اس طرح مزہ نہیں آئی رہیا ہوسی۔ ظاہر ہے جی، یہ ٹیماں ہیاں، او لوکل سطح پر ہیاں، اپنی ڈڈیال نی ٹیم ہے، دوسری سہنسے ہے، تو ظاہر ہے اس طرح جا ماحول نہیں بننا، جیسا پنجاب نی ٹیماں اچھیاں ہیں جی، تے دے دنا دن پرکار پے نے، اس طرح اساں کوشش کیتی ہے پرکار بنے نہیں، پر اس طرح نے پے نہیں، مسنگ ہونی رہی ہے، باقی زیادہ جو دوڑی تے جانے والے اصل۔ اے لگ گیا جی ہتھ۔ اے ہے ہے ہے۔ اوہ۔ یار، منہ بس سامنے سن۔ اوہ۔ صحیح ہے، موقع پر پکڑیا سی۔ تیار سی، پر ہن تکو ہے کیا ہونا۔ دور ہی چلے گئے ہو، کول اچھو ادھر۔ آہا۔ آپ سلپ ہے، پر لائی کندا ہی ہے۔ واہ جی واہ، ہتھ لگ گیا تے نس وی گیا ہے۔ پکڑ سنا، اگے ہو، اگے ہو، اگے ہو۔ ارے نس ہی گیا ہے۔ ہتھ لگ گیا جی۔ آہا ہا۔ جی مہاڑے دوستو، تساں تکی رہے کوڈی جی کسے کول کسے تھپے ماری رہے، رارو پئی رہا، پارو پئی رہا، تساں تماشائی تکی رہے، کسے شور شرابہ کری رہے، ایک مار نہ، ایک تھلے مار سنا۔ بڑا ہی شغل میلہ ہوئی رہیا جی، تساں یقیناً انجوائے کری رہے ہوسو۔ باقی جے کبڈی نا میچ ختم نہیں ہویا۔ ہتھ لگ گیا جی۔ چنگی سپیڈ اس۔ اے ہوئے ہوئے ہوئے۔ لگ گیا جی، لگ گیا۔ پھر لگ گیا۔ اے تکو ہونا کیا؟ اپر چاس اپر۔ ایتھے۔ آہا ہا۔ آخر بڑی ہوسی ہے کچھ۔ شروع جی مالی سر روڑی روڑی کول کھڑسی ہے۔ ہائے ہائے ہائے۔ چکر دینا پیس گیا ہے۔ آہا ہا۔ نہیں پئی اسی، بچ گیا۔ اے چھٹ گیا جی۔ واہ جی واہ۔ اے کیا سی؟ اوئے، صحیح پائی ہے اس طرح، پکڑ وی سر۔ گیا ای، گیا ای، نس گیا ای۔ اے کیا ہویا جی؟ آہا۔ میچ اتھے تو بعد بھنگڑے کے ساتھ پایا جایا۔ کاکو شاہ۔ ہاں جناب، کاکو شاہ۔ ہاں جی، التمش شاہ۔ کاکو شاہ۔ ہاں، راشد شاہ۔ راشد شاہ ظاہر ہے۔ راشد صاحب جاؤ نا۔ جانا۔ راشد شاہ۔ صاحب شاہ بنی گئے۔ جاپھی ہے جی، راشد شاہ خوبصورت کھیلنا۔ خصوصی جپے جی۔ شاہ میر میری، تالیاں اٹھائی چھوڑو یار۔ ہاں پتر۔ ہاں، دیو جی۔ کیا ہوا؟ صاحبزادہ شاہ میر۔ ہاں جی، کسا کو بھائی؟ واہ جی واہ۔ ہاں جی، آپ فضل الرحمان غوری صاحب۔ اے جناب عالی، بڑی ٹرافی آئی گئی۔ بلا جی۔ آؤ بلا جی۔ بہت اچھا جی۔ بلا صاحب آ گئے۔ بلا۔ ہاں، بلا، واہ جی۔ بہت اچھا۔ مشتاق بلا جی۔ بہت ہی کبڈی چ انہاں نا بہت بڑا رول ہے، رٹے آلیاں نا، اسی شک کوئی نہیں ہے۔ اللہ انہاں کی خوش رکھن۔ اس تو بعد میں چوہدری صاحب کی دعوت دیساں، چوہدری رحمان صاحب کی ونر کپ دین شہزاد شیشہ۔ واہ جی واہ، شہزاد شیشہ صاحب آ گئے۔ شہزاد شیشہ۔ چوہدری صاحب جس لے بھی ایک کپ تکسن تے چوہدری رحمان ہور یاد آئی جاتا ہے۔ ٹیم نا کوچ کہڑا بندہ ہے جی؟ راجہ شاہ۔ جس بندے کی کوشش الگ کی نہیں، کوئی معاملہ تو اس بندے رابطہ کریا۔ انشاءاللہ۔ نمدار شاہ۔ ٹھیک ہے جی۔ جناب، ساری ٹیم وننگ پر جناب عالی انہیں ٹرافیاں وغیرہ لبھی گئیاں۔ جی ہمارے دوستو، کوڈی نی کوریج کری تے کوڈی تکی تے میں آئی گیا جی گڈیاں کول۔ تے ظاہر ہے ساڑا موٹر سائیکل وی اتھے پچھے کھلتا ہے، ہن ظاہر ہے اپنا بیساں تے گھر جاساں۔ اج نی یقیناً تساں ویڈیو انجوائے کیتی ہوسی جی، اج نی ویڈیو جیڑا اساں تکیا جی کہ دھپے کسے پے نے۔ ظاہر ہے ہن کبڈیاں شبڈیاں جیڑیاں رہی گیاں، او دھپیاں آلیاں رہی گیاں، باقی جیڑا شغل میلہ ہونا سی نا پہلوں نسنے آلا، او گھٹ سسٹم ہوئی گیا۔ تے باقی ہن تساں کنساں اجازت، اس دعا کہ ساڑی خدمت اسے طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔